جيت باش نكمل لكم الجولة تاعي اللي درتها في اسطنبول. ونهار تاع اليوم انا رايحين ل Miniaturk ولا تركيا الصغيرة كما يقولوا لها. Bon هنا كنا في البيس، راني كنت نديركم في بعض المقتطفات. Les bus عندهم الله يبارك شغل في السريع، راك يفتح الباب يطلع واحد ينزل واحد يقلع، ما كاش كامل اللعب. وكان يجري يجري tellement كان يجري، لحقنا بالخف يا ربي ربع ساعة لحقنا. انا كنت déjà شفت فيديوهات من البلاصة اللي رانا فيها شحال ينتقد لنا الوقت، قالك واحد 20 minutes تقريبا نص ساعة، حنا يا ربي ربع ساعة وصلنا، يعني ما فهمتش كامل كيفاه لحقنا. وهنايا كي لحقنا لهذه الحديقة اني نصور لكم من الفوق كامل وش كاين باش تاخذوا هكا فكرة باش تشوفوها من الفوق وش كاين. هي عبارة عن مباني، مساجد، اضرحه، شغل كامل التراث ولا الاماكن السياحية ولا الرموز، voilà الكلمة الرموز تاع هذيك المدينة المشهورة بهذيك المدينة، مدايرينهم بصورة مصغرة كيما الكنائس، المساجد، الاضرحة، المدارس، بعض البنوك، بعض كيما محطة تاع القطار، شغل هكذا، المطار، كل حاجة دايرينها بصورة مصغرة باش تفهموا وشنو هي Miniaturk، يعني تركيا الصغيرة. Bon هذه هي الهبطه، كاين شغل هكا جسر بلا نهبطو عليه. من على اليمين كاين هادو اللي يحب ولادو يلعبهم يلتيهم، كاين بعض اللعب تاع الذكاء كيما الشطرنج كيما تاع المتاهة. وهنايا رانا بدينا غير نستكشفوا البلاصة اللي نروحوا لها، يحطوا لكم ولا الرمز ولا الاثري اللي نروحوا له، يحطوا لكم حداه واحد البلاكه مكتوبة باللغة الانجليزية والعربية والتركيه، تما اللي ما يفهمش يفهم، كاع الناس تفهم واش كاين. Bon انا عطيت لكم غير هكا نبدا عليها parce que نتوما كي تشوفوا هكذا ما راحش تعرفوا وشنو هادي وشنو هادي وشنو هادي. تبعوا الفيديو للاخير، في الاخير راح ندير لكم صور تاع بعض الرموز الاثرية ولا بعض المساجد ولا هكا بعض المباني، وندير لكم حداها الاسم باش تعرفوا à peu près واش كاين. تما من بين هادو البنيات كاين مسجد قبة الصخرة تاع فلسطين، كاين برج الفتاة، كاين قلعة الفتاة، كاين هذاك الجسر تاع اسطنبول المشهور راكم تشوفوه فيه، كاين بعض الكنائس كيما كنيسة مريم العذراء، كاين وكاين هي مسجد السليمانية، كاين قصر دولما باشا، كاين بزاف صوالح كيما هذه محطة تريفيريك تاع بورصة مشهورة، بورصة في وقت الشتاء وفي الثلج، على بها الجبل هذا جاي هكذا الفوق يبان فيه الثلج. كاين مسجد سلطان احمد، متحف ومسجد ايا صوفيا مقابلو. L'essentiel تبعوا الفيديو حتى الاخير باش تفهموا كامل هاد الحديقة عبارة على وشنو. Aynen yine gördüm seni. Bir ağlamaq tuttu beni. Onda bildim ki silmemişem. Ne bugünü ne düneni. Ne olar otur derdimi dinle. Ben bir ömür yaşaram seninle. Kurban olum soyuq olma mənlə. Derdimin üstüne derdi getirme. Ne olar otur derdimi dinle. Ben bir ömür yaşaram seninle. Kurban olum soyuq olma mənlə. Derdimin üstüne derdi getirme. Bugün yine yerin görünür. Bu yürek yalnız senle döyünür. Axı ne için başa düşmürsən sen? Bu adam yaşamır sensiz sürünür. Soyuq olmam elle. Derdimin üstüne derdi getirme. Ne olar otur derdimi dinle. Ben bir ömür yaşarım seninle. Kurban olum soyuq olmam elle. Derdimin üstüne derdi getirme. Ne olar otur derdimi dinle. حبيت نقول لكم بلي هذه الباخرة كنت انا اللي نحرك فيها، parce que كاين واحد العلبة هكا تحطي فيها normalement 1 ليرة تركيه وتبقاي تدوري، كاين مقود كيما تاع السفينة هكا، تبقاي تدوري تدوري فيه حتى، وهذيك الباخرة مربوطة بخيوط الى شتو نبان لكم في الفيديو. كل ما تدوري نتيا هي تمشي غير بالعقل بالعقل بالعقل، ومن بعد تيك تعاود تولي، ومن بعد تيك c'est bon، ما تزيدش تتحرك، هي خلاص الوقت نتاعها اللي programmé انها تروح وتعاود تولي، c'est bon. وهنايا الجسر هذا اللي قلت لكم مشهور في تركيا، راكم كامل على بالكم به، كي تشوفوا اي مسلسل تركي تشوفوا فيه هذا الجسر في الليل يضوي. وكاين واحد الالعاب تاني كون بعد تشوفوا واحد السفن عبارة عن زوارق هكا صغيورين تاني كي نفس الشيء، يتحركوا تاني، تحطي لهم دراهم ويتحركوا. اما هذيك الطيارة اللي شتوها تاع المطار كانت تتحرك وحدها تلقائيا، تتحرك تبقى هكذاك غير الدور، هذه هي. Aynen yine gördüm seni. Bir ağlamaq tuttu beni. Onda bildim ki silmemişem. Ne bugünü ne düneni. Ne olar otur derdimi dinle. Ben bir ömür yaşaram seninle. Kurban olum soyuq olmam elle. Derdimin üstüne derdi getirme. Ne olar otur derdimi dinle. Ben bir ömür yaşaram seninle. Kurban olum soyuq olmam elle. Derdimin üstüne derdi getirme. Bugün yine yerin görünür. Bu yürek yalnız senle döyünür. Axı ne için başa düşmürsən sen? Bu adam yaşamır sensiz sürünür. Ne olar otur derdimi dinle. Ben bir ömür yaşaram seninle. Kurban olum soyuq olmam elle. Derdimin üstüne derdi getirme. Ne olar otur derdimi dinle. Ben bir ömür yaşaram seninle. Kurban olum soyuq olmam elle. Derdimin üstüne derdi getirme. Ne olar otur derdimi dinle. هذه هي البحيرة اللي قلت لكم فيها واحد القوارب هكذا صغيورين شغل زورق، والهيك وراكم تشوفوا كاين واحد ال grille هكا يحطوا دراهم ويمشيو. كانوا واحد les jeunes هكا صغار تاع 15 16 كانوا يتسابقوا زعما، تيك واحد صفر واحد زرق واحد هكا خضر je crois، ويتسابقوا زعما تيك شكون اللي يربح. استغرقنا تقريبا ساعتين وحنايا لداخل، كاين مسجد صلينا، كاين نشرو هكا الاكل تاعنا. كنا صاي كنا بكري ça va. Donc انا هبطو direct روحوا لهذاك ال marché تاع قلت المصريين ولا واش يعيطوا؟ ها؟ ما شفناش ال Big Ben ونحاطين. ما كان لا Big Ben لا la Tour Eiffel. Impossible، ما كاش. تسمى شفناهم هذوك خرطي في شفناهم في اليوتيوب. والله ما كاين، بالك نحاهم. ها؟ كيما سمعتوا قالكم ما كان لا Big Ben لا Tour Eiffel، parce que كاين des vidéos هكا تشوفيهم يقولوا كاين كاع المعالم اللي كاين في العالم كامل، كاينين مجسمات ومنه ومن هنا، ما كان والو. صح كاين مسجد قبة الصخرة تاع فلسطين، وكاين شغل دايرين مجسم تاع واحد الحارة يسموها حارة باب دمشق، هي حارة يسموها باب دمشق في سوريا. بصح علاش دايرينهم هذوك؟ parce que عندهم الحضارة العثمانية ولا الدولة العثمانية كان عندها اليد فيهم، يعني كانت هي بناتهم ولا رمتهم ولا عفسة كيما هكا. دوكا نخليكم مع هادو الحوايج اللي راكم تشوفوا فيهم، ما على بالكمش وشنو هما، نخليكم مع كل صورة مع الاسم تاعها. كيما هذا مسجد سليمية مشهور، ونخليكم تكملوا مع باقي الصور باش تفهموا هكذا. ومعظمها أضرحة كيما تشوفوا هنايا ضريح مولانا. هذا المجسم هنا تاع القطارات المصغرة، شغل جايين عندهم قطارات هي صغيرة. هذا مبنى البرلمان التركي الشعبي التركي، هذا بنك زراعي. المهم نخليكم مع الصور نتوما تقراوهم وش كل حاجة وش اسمها برك. بالنسبة لي كان رايح لتركيا زيارة وكان دخلو محدود كما قلت لكم، ايا صوفيا، هادو الحوايج اللي بالدراهم هنا normalement خلصنا، والله ما شفيت بصح اكيد خلصنا، ما باليش شحال. Donc يشوفوها غير في الانترنت، ما كان له يروحوا يشقاو ليها، وهي حاجة يعني normal تروحي غير باش تشوفي الاضرحة هادو والمساجد اللي normal بالنسبة ليهم. صح دايرين بلادهم خادمينها باش يدخلوا منها دراهم. هادي السياح يحبوا حاجة كيما هكا، يحبوا يستكشفوا. احنا بالنسبة لنا جاتنا حاجة عادي ماهيش واو، يعني انا كان جيت على بالي بلي راهي هكا هذا المكان ما كنتش رحت له. هي صح تشوفي الحجم تاع الجامع انت تصوري وراه شغل قريب قدك، شغل حاجة ممتعة ممتعة. بصح نحكي لك على الناس اللي رايحة غير على سمانه وما عندهاش الوقت، ماذا بها تزور حوايج وحدين اخرين، بلايص وحدين اخرين خير من هكا، احسن واحسن ليهم. ونتمنى تكون عجبتكم الجولة تاع نهار اليوم. وكما شفتوا دوكا من هذه البلاصة نروحوا للمحطة امينونو، من تما نقطعوا الطريق ونروحوا للسوق المصري. وبهذا يكون الفيديو ان شاء الله الجاي، بالك ندير لكم شوية دورة في السوق المصري وشغل بعض اكل الشوارع اللي كليناه تماك. وهذه هي الأحباب، واللي ما شافوش الرحلة تاعي ولا الجولات ولا الفيديوهات اللي درتهم كيما آيا صوفيا، كيما حريم سلطان، كيما التقسيم، كيما الجامع le Blue Mosque، المسجد الازرق، الجولات تاعي او نهار في اسطنبول، بعض الاسواق، نحط لكم الرابط نتاعهم في اسفل هذا الفيديو. Voilà كيما l'aquarium، اكبر اكواريوم تدخلوا كاع فيها وتشوفوا الاسماك فوقكم تحتكم، القرش يجوز عليكم، حاجة بزاف ممتعة. نحط لكم الروابط تاع هذوك الفيديوهات كامل تحت اسفل الفيديو، يعني اللي ما يعرفش كي تضغطوا على العنوان تاع الفيديو تلقاوهم يخرجوا لكم هذوك الفيديوهات الروابط. نقول لكم الا كنتوا جدد في القناة تاعي ماذا بكم دعموني بالاشتراك نتاعكم وتفعيل الجرس هكا باش يلحقوكم كامل الفيديوهات اللي نحطهم. ونقول لكم دمتم في رعاية الله وحفظه. سلام.